بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحابته أجمعين. أما بعد، تمام معزز محترم بين من برانول، السلام عليكم ورحمة الله وبركاته. عزيز بين دي أنتنا نتصل دي رشيد هزار أربط خاص قريري أربعي عزيز بي ولمر متعلق سؤال دي رشي أرد شما ذكر الرواج بورد الرواج كل عزيز خاص قري شادي بيه مدي عندي لك الرواج بوني جيغوي زم مرتو أرغر مدي ولما غري شادي بيه عندي لما يفوندر غرتو ولما غري مرتو زين ولما طرف داود دي بالله كارد كل باري شادير كارد عندي لما ما يفرغو تيو باري خاص قري ما يفرغو تو كارد باري بار مقصد الدي كسو من شهادية دون عندي الله مساعدة كل غران أصل مقصديان. طيب باي سؤال دي إسلام ما ده هنا دليل أصلا ما يبتر وتو عندي أولي ما غران ما ده إن هنا سنة نكان ولي ما هدي بقى مرتوار لازم شريعة ما ده مرتوار خطاب وجدي ولي ما غريب الله زي شادي غريبي ما يفعل هنا زعم ما ده خطاب نغري. نبي كريم صلى الله عليه وسلم أكبر حضرة عبد الرحمن بن عوف زبارة الله النبي دنيا رأي جنة البشر الدين حضرة عبد الرحمن بن عوف رضي الله عنه تاي أكبر نيا خسر فيني رجع مد خوش بلا غيره مسجد مد أشر النبي إبر خور روزو إبر خوش بهون إبر شغل سرود روز عير هدي كي شادي كجوني كي خي خدا يا رسول الله مجبرنا تو شادي كره وجهي تو نبي دعا وجه بارك الله لك الله يبارك زندگی مدي بر حياة زندگی مدي بار خطول دي بالله ولي الله نبي بالله دعا وجه الله عندي لهوني كشادي كرده ديكيلي أوفوني لي بالله دعا غران بارك الله لك أخون خم درجة مدي درخون بارك الله لك تو نبي بالله دعا غري خد أورم ولو بشاه تو شادي جو ان نظام كيا أقوصل له ولي مغرانا خيو أقوصل له ولي مغرا أقوصل زغراي ولي مغرا خي أولين يبقى بخاري مسلم شريف الروايات يبقى ظاهري البازة بعض أهل العلم ولي مواجب بالخروة ولكن الصحيح والله أعلم واجبنا سنة مؤكدة قرنصة كيا ولي مر مقصود الدي إعلان قرن تمشادي قرن ديان پورا دنیا منوش او زین فرلا منوش از خم درجه مده دشت منوش ایتر خانم مده زفن خبر رفن تو شادی گردین زارفن. على كل حال سنة مؤكدوك واجبوك يعني لازم غرمسا خاص غير مرتو تو حديث بمده او انه هنو زغم مده نبيه زيبا ما ينفور بابا سيك زيبا مرتوار خاريريا زين مرتوار ولي ما قلت خوي عندي لا يبار خارر ولي ما قرأ إنه خطوان زر والله بوليره توي يعني صحابة دور مدي أو النبي كريم صلى الله عليه وسلم الدور مدي ما يبار قرأ مدي ولي ما قلت ديانا ما يبوي عندي لا زر وغير خار ديه النبي كريم صلى الله عليه وسلم ولي ما نقول زين عند الله حضرت علي ريز زين حضرت فاطمة رضي الله تعالى عنها رشادي دير حضرت علي رخد ولي ما غرا نبي ولي ما نغري بلكن حضرت علي ر مدد گجي ولي ما غري بالله ودين دل صحابه کرام ر اشاره گجي توار باي وره اك مدد غرو ولي محمدي تو مرتواره ولي محمد مدد غران هديه دون يا سنه مؤكده زدي بت استطاعت ندلي حتى بعض أهل علم الدور خيده يبتزد ولي ما قريب الله استطاعت ندوله يبر الزكاة رفوشت الدين دي بريبا ولي ما قريب الله زدوري بتوز ضرورتيريا ضرورت البارنو وقت الزكاة رفوشا ما يفور ولي محمد دين بريبا كيا ما يفور الله نو ولي ما نا إسلام محمد كيسبه ما يفور ولي محمد الزكاة دين بريبا بلكن صدقة دين بريبا انتعام هدية دي بريبا توجه توي
এটা আরেকটা মশলা আছে যেবা মরতুয়ার ওলিমা আছে আমাদের দাওয়াত দিলে দাওয়াত কবুল করন ওয়াজিব দাওয়াত কবুল করন ওয়াজিব খামাজা বলিব ইল্লা যদি তখন হুজুর হইলে ইয়ান ওর কথা হুজুর না দিলে মরতুয়ার ওলিমারে কবুল করন ওয়াজিব ইসলাম আমাদের মায়া ফুয়ার ওলিমারে কবুল করন ওয়াজিব ন কিয়া মায়া ফুয়ার ওলিমা ইয়া মশরু ন দতলা মায়া ফুয়ার ওলিমা আমাদের জন হলো জরুরত ন হা যদি মায়া ফুয়া মরতুয়া দিনও মুশতারিক করি শাদি উজিদেন দিলা বাজ আরব দেশের মধ্যে করিয়া মায়া ফুয়ার গল লইরে মরতুয়ার গল লইরে ইশতারাক করিয়রে yani dini gor miliyore walima gore ekkan walima made dini gor torfuto ibam made endila daud qabul goron wajib ya mortu asda talare mortu daud to jenne ke koyi maya fuar ziba mustaqil walima garaza yan islam maden faraza dolil i'tibar faraza yar bali jodi zehno society made zehno mujtama made jodi endila jodi kan عرف بنيجي دول زين عرض ده شو ما ده كان عرف بنيجي عرف ماني رواجيريا كان رسم تو ايه سبب يان قرن جائزة سكة إسلام مدهنا مارن ويوا خطاب الجو إسلام مدهنا مارن ويا ايه سبب بندلا ولي ما قرزا جائزة سك مغار ان بوزابوري بديكي ما يبتربط ولي ما قرن يان شريعة مداسة سنات مستحب اندلا نبوزا بوديبو اندلا بوجدلي ناجائز جيبوي يعني كم بدا تربط رشومار جيبي خطا بوجو الرواج اسبه انا غوري غريبه يعني مدان حرج ني تكلف قرانوزا ارندلا داود قبول قران هو واجب لازم نو يعني طالب لي رقم مباح كيس زالي غريبه ارندلا شادي بي مد ما يفور ولي مد زكاه الفشن وديبا كيا يعني هنا لازم نو طلع ও জায়গা মধ্যে জিবা মরতুয়ার ওলিমই ইমাম মাদের যাকাত দিবারিবা যদি মরতুয়ার তো যদি যাকাত ইবার যদি মুস্তাহিক হই দিলে আশা করি অনর কথা আও অনর সওয়ালের জবাব পাই বলি আল্লাহু আলাম ওয়া সাল্লাল্লাহু আলা নবিয়িনা মুহাম্মদ ওয়া আলা আলিহি ওয়া সাহবিহি